هي بادام ڇا جي لاء ٿا اهو ٺاهيو تيار ڪيو؟ ها ڪبوترن لاء. پوء ڪبوترن کي کارائيندو اهي؟ هي ڪتر هڻي مشين ۾. پوء ڇا ٿيندو انهن کائڻ سان؟ ۽ پوء سگها ٿيندا، طاقت ڪندا. ها طاقت ڪندا، سگها ٿيندا. سگها معنيٰ ڇا؟ انهن کي هارپو ڪرائيندو يا؟ هارپو نه، مٿي اڏامندا بازي لاء. اڇا روز گهڻا انهن کي بادام کارائيندا آهيو؟ 100 بادام. هڪڙي کي؟ نه، پنجن کي. هلو ڳالهاء هلي. گهڻا بادام کارائيندا آهيو؟ 100 کارائيندا آهيون. 100؟ گهڻن کي معنيٰ بادام ڪبوتر کارائيندا آهيو؟ پنجن کي. ها؟ پنجن ڪبوترن کي. پنج ڪبوترن کي؟ ها. پوء اهي ڇا گهڻي بازي لڳرائيندا آهيو؟ بازي 20,000، 25,000. اڇا. 50,000 جيستائين ٿي. پوء گهڻو اڏي اهو جو؟ اڏندو ٽين، چئين، پنجين جيستائين اڏي. اڇا گهڻا ڪلاڪ مٿي اڏي؟ اڏندا آهن 12 13 ڪلاڪ اڏيندا. ڪلا بازيون کائيندا آهن يا رڳو اڏندا آهن؟ نه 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 هونء سڌو اڏندا آهن. جي؟ سڌو اڏندا آهن. سڌو اڏندا آهن. ها. هيء ڪهڙي جوڙي آهي؟ اهي نر آهن ٻئي وڏا. ها؟ اري انهن کي ڇا ٿا ڪيو هاڻي؟ ڪتر هڻنداسين. اڇا. توهان بادام ڪڏهن کاڌا آهن؟ نه با اسان جو کائينداسين. باقي اهو ايڏو خرچ ٿا ڪيو هن ڪبوترن تي ڇو؟ بس شوق آ.